بسم اللہ الرحمن الرحیم. بلوچستان رنگ پروگرام تلار لٹیوٹ عبدالرازق ابابکی. براہوئی زبان براہوئی ادب بعض وقت انو مرک کراٹن نن عید کے نے براہوئی نوارٹ تو ننے براہوئی زبان اور براہوئی ادب نا ارا باندات تاکو اوار سوار مرے رہے. براہوئی زبان اسے جتاؤ پورشن اسے براہوئی زبان نا تاریخ، براہوئی زبان نا پاروکاک، براہوئی زبان پاروکا ڈے اور انو براہوئی ادب یعنی اونا نوشتئی دروشم وہ اسے جتاؤ پورشن اسے جتاؤ باب اسے جتاؤ اوڑا ڈسکشن نا اوڑا ہیت کننگ نا گنجائش تا کیگک باز زیادہ انو دارتو ماتے اوار سوار کرنے ان کئی کنفیوژن آک مسنو کئی انو باندات مسنو رافتا ولوے چڑی نا سبب مسنے پد بعض اگر کنونو براہوئی زبانٹ کے پٹو پول نا اگر ننیتے کینے براہوئی زبانٹ تو او نارا اکی ادروشم ہیں او نارا اک ادائی مسنے او بنائی وڑٹ تو مسنے ولے اینو پگئے اس ارانن حالیت اتخننے براہوئی زبان نوارٹ براہوئی ادب نوارٹ کئی انو اریر باندہ طرفتا نن ہیت کننگ کینے کہ افتے پڑک بندی رے گرو بندی رے ہم افتا گواچی مسنو سنگتی دا گواچی مسنو دشمنی تا گواچی مسنو میڑوئی دام سرحالو دافتے ہمید کننگ نا بعض بلوگے سرے گنجائش سرے ہیت مننگ کے ایک دافتے ہیں نن اگر ڈاکٹر عبدالرازق براہوئی نا پٹو پول نا پڑا کاریم تایت کینے تو یقیناً او اسے براہوئی زبان نا بینائی ارا پٹو پول نا کاریم تیٹے بعض بلو کردہ صدا کرینے. ڈاکٹر عبدالرازق براہوئی نا اسے کاریم اس ارا براہوئی زبان نوارا وٹھیے او دا مرے کہ او براہوئی زبان نا نوشتا تے پٹا ایس براہوئی زبانٹ انت نوشت مسوس یا انت شاعری پاننگا اسوس انت نثر پاننگا اسوس اوفتا پڑا بنائی وڑٹ کاریم نا بنائے کرت اور نانے لگے کرا اونا کاریم کو ارا پڑا خننگے رہے اوفتا ارا کچی یقیناً او باز بلو نے اور دا یقیناً دا اونا دوست خواہی براہوئی تو براہوئی زبان تو بلوچستان تو بلوچ قوم تو ارانا درشانی و وار وارا کرسا انانے کہ اراتم وہ تنٹ پائے کہ اراتم نانے لگا کہ براہوئی زبان گوجا لیں گے براہوئی زبان نا باروٹ انونویت کرنیں گے ارافک ننے جوان لگے تا وسے تو گڑائی دا باروٹ کاریم نا بنائے کرے تو پائک کی چندی میوزیم آتا دنیا نا چندی میوزیم آتا چٹھی رائی کریٹ ارافتے ٹی دا خواہندار مسٹ کے براہوئی زبان اٹھند میٹر سرے اند مواد سرے افق کنے فراوان کننگر کنے تننگر داٹیو دی سرسوبی ہم رسیں گا براہوئی زبان نا باروٹ یا براہوئی زبان ٹھی را مستشرکہ تخص کے کاریمو اوفتا پٹو پولٹ بنیادی وڑٹ ہم نندا پانی کینا کہ ڈاکٹر عبدالرازق براہوئی نا کردارے اور دا بعض وقت دا دعویٰ کرننگ مرک کہ اخص کے کارے مرے رو پٹانے سنے تھا وہ کپت تو دونوں کاریم کم پین مف کنامون ان تو چکی درنگتا نے کہ رافتے کسس ڈاکٹر عبدالرازق براہوئی ہم پھد پٹانے سنے اور پارے کہ دا براہوئی زبان اٹھا سکارے مسے اور دا براہوئی زبان مسنے اور پین کس دونوں دعویٰ کرو کو متانے اوڑم پد بیرہ ایسی کتاب اسا ننورے ارا رشین رائٹر اسنا ہے میخائل اینڈرونوف نا دی براہوئی ارا اونا پٹو پولنا کتابت ٹے اگر اونا تحریرت ٹے مروئے ولے دانا پینم روٹ سا کرر کے دافتے سیاسی یا بندگا رافتا تعلق داری سیاست تو نسا موکم دا نا پٹنگٹ کرد ادا کرینو اور دے مونے سنو. ڈاکٹر عبدالرازق براہوئی ارا کتابت مونے سو تٹس ڈنکن ڈکسی نام سکیں دا کتاب براہوئی زبان نا بنیادی وڑٹ نن ڈکشنری پانی کے نا پانی کپا تے دامس سوال اسے چونکہ دا بنائی وسے پٹپول اسے اوٹھے پاننگک کے دا سے ڈکشنری سے ولے دا لوز و مانو براہوئی انگریزی نا ڈنکن ڈکسی داڑا دا کتاب ارا مسودہ ہونا دا شینکاری ناول انگید رنگتا ہوں دا دے ڈاکٹر عبدالرازق براہوئی پٹھا ایس او نردٹ ڈاکٹر نردٹ کہ دا 1966 ڈنکن ڈکسی داڑا کارے میں شروع کرے براہوئی زبان اور انگریزی زبان نا لوز آتا تیم پتہ نٹ مٹ کرنیں یا افتا ترجمہ کرنیں یا افتا
خلاصہ پانک بلکہ خلاصہ نہ پانک پنو مٹ کریں تھا ہم انگریزی ٹرا لفظہ کو دانا ترتیب ہم دانا شین منونے کہ انگریزی ٹی لوز اکترو کو ولا افتا براوی ٹی مانا ترو کو دا ڈکشنری ٹی یا دا مسودہ ٹی 4566 لوزوں عراف شین تنگا سر اور دا کارے میں 1906 ہم بنا کرے اور 1920 تک پورا کرے دا اسے نونو مرحلے سے براوی زبان رٹم کارم نہ بنا مننگ اٹھی براوی زبان اٹھ کارم نہ واللہ پانگوٹ کہ براوی زبان اٹھ کارم نہ تعلق او لٹریچر تو نے براوی زبان کارم نہ تعلق او پٹو پول تو نے اور بیرے پٹو پول تو نے کہ براوی زبان اٹھ انت مسونے براوی زبان انت سے براوی زبان نہ اسٹرکچر انتے اونا رابندہ کنتو گرامر نہ تے یا گرامر تے انتے اونا لوزہ تے اسٹرکچر انتے اونا سترہ تے اسٹرکچر انتے براوی زبان پارو کا کوفتہ ادائیگی امر کے رفت پار امر دا امو چھیرانہ کارے مسراتم ڈینس بریس سول آرلی چس کا سورتو دانے امٹے ڈنکن ڈکسی نام اسے کارے من بس دا سنن امو سرحالات واللہ ہو رہنا کہ دا کتابی تو ڈاکٹر درام براوی مون آئے سو پٹا تے مسود ایسے واللہ پاننگا ٹوٹ کہ دا کتاب شینکاری ناما لنگ درنگ تا ویسوس آراتم دا ڈاکٹر درام براوی ندوہ تما برٹش میوزیم ہن تو دا شینکاری ناما لنگ درنگ تا بلکہ دا صرف مسود ایسے سکے تو دا دیو براوی اکیڈمی ہینڈ اوور کرے براوی اکیڈمی ہینڈ اوور کرے تھے تو دا کتاب چھاپ مس شینک مس 1995 براوی اکیڈمی نے کنڈان اور 6 سنہ دا دے کہ دا کتاب بٹی ڈاکٹر درام براوی نا ایچو ذکر صف اونا اکنالجمنٹ ایچف کہ دا دنہ توسط دنہ کمکٹ دا مواد اکیڈمیز کا سر مس اور دا والا چھاپ مس اسے پہ نیتسم داڑے نوٹیبل ہے پانی مطلب انہوں ذکر کرزے کو کہ براوی زبانت دا کا مستشرکہ تھا کتابات براوی اکیڈمی چاپ کرے سوس مجلد السر جلد والا السر تباز گچینس بعض مطلب افتے کارم مسوس ولینا نورین کراٹم اولی کوار ڈنکن ڈکسی نارا ڈکشنری چاپ مرک تو نا آبم کم میں او غیر مجلد نہیں بلکہ گتا غم چاپ فک کارڈ ہم چاپ بلکہ ہوں نہ ٹائٹل اسے کاغذ سے چاپے دا باز ایمو کتاب سے دا ایمو مسود ایسا سکے اراڑا باز خواری ٹھکارم کرنے گا سوس 4000 لفظ 4,500 لفظ انگریزی ان براوی ٹی ترجمہ کرنے گا سوس اینو اگر نہ نصاب مانتکن پورا ورا کارم کرنے گا سو 100 سال مستنیت سے 100 سال مست براوی زبان اسے انونو کارم سرجم کرنے گا سوس اسے انونو بندہ سنا ارانا تعلق داری براوی زبان تو اللہ ولی انہا براوی زبان کارے مس سکے وہ براوی زبان کن کاریم کرے سوس اے کتاب واللہ کم ود نگرورن تو 75 سالم پس شینکاری نما لنگ دریں گے تو انہا آب امو وڑفا کرا وردہ کتاب کرزک دا مسودہ کرزک بلا نورن کو مالا ونم شینکاری نما لنگ دریں تنے تو باہد وننو سے وڑ سٹ شینک کرنے گو سوس انو وڑ سٹ چاپ کرنے گو سرا رکو تکنگو سوس ارا کرے ارا دینا بعض وقت اس کان تین تو محفوظ کرنے کرو سو دا ارمانی ہوئی تو سے یقیناً دا انتے مسونے دا افتاد و پنچٹ ارا کتاب شینک مسونو اکیڈمیان والا 95 پد ارا کتابتا ارا آب ارا میار بشخر ننراتم لفظ میار پانا امو ویور آتے کن امو بنو کا تے کن امو رو کا تے کن عراف براوی زبان امو لوز آتے مڈی تے امو لوز مڈی تے پو مفس عراف تا عراف متروک مسونو تو لیکن اراتم میار نہیں تے کن لوز میار ای مچٹ سرال انسائڈ اسے کن داو جم مسوٹ کی پو کرنے کی اراتم میار پانی گوٹ تو امو سنگتا کرا براوی زبان لوز آتے آبی جوان چار ہے اوف داڑا کنے شیف خلپسی دا دے اموتے کے پارے لوٹ کے عراف آب انمانی تپس ہے انتے کہ میار براوی زبان اٹھے اسے پین مانا ہے سمیتک لیکن ہی میار نیت کرنے گوٹ راٹے آئین اسے میار نیت کپنے گوٹ تو ننے سوچوئی تمک کہ دامو ارا سبب اکسر کہ کتاباتا شینکاری ٹی ردین کا تو نواروار
اوفتا بٹھم کمتی بس اوفتا معیار اٹھم کمتی بس دا اسے سوال اسے اور دا ایتا مرے کہ دا کتاب اگر شینک مسنے دانا بنیاد دانا پولکار ڈاکٹر عبدالرحمن براہوئی تو دا کتاب ان سبب اسس کہ اونا کتاب پنے گوجا لنگانے او دے کریڈٹ تننگ تننگ نن واللہ پدی کانے کہ دا کتاب نہ بائی گرونن تے ڈنکن ڈکسی ارا پریفیس سے لکھانے ڈاکٹر عبدالرحمن براہوئی نہ بقول وہ پائے کہ وہ دا کتابیں ارا ٹیم پورو کرے تو ٹیم براہوئی زبان نہ بارہ اٹھکل زیادہ ارا چھاندار انگا بندغاس او ڈینس بریس دا کتاب دا مسودہ او ڈینس برے تس ڈینس برے ارا ٹیم دا کتاب تس تو پارے کہ نہیں دا ٹی کریکشن آتے کر تاکہ دا دے شینکاری نامہ لنگی درفم اسے بر واللہ ہموئی تے کہ ہم ارا بندغ دا کارے میں کرے او دا کتابٹ آبنام باز زیادہ خیالداری تخصص اور دا دسکان کہ وہ اسے انہوں بندگا سے دا دے اینڈ اوور کرے اوٹے گچینی ہے تنکن کہ دانا ردین کا پیش تمہیں اگر دا ردین کرے نوٹ اگر دا ٹھکنے کمتی سلی سنے تو دا باید پیش تمہیں تو دا دے ڈینس بریت سنے دا کتاب نا واللہ پدمو مسرانا نمپاننگا ٹیم کیوں سادہ انگا کاغذ دا ٹائٹل اٹچاپے را کرے شاین کرنگانے اور رکوک تکنگ پک منن کے اقتدا سے باید او دے کرے ڈیجیٹلائز کریں گے اور ویب سائٹ آتے تھیں گے تاکہ دا کارم رکوک مرے اور یقیناً بلوچستان رنگ نا پروگرام نا کومک کٹی دا ایتی پاوا کہ ڈاکٹر عبدالرحمن براہوئی یہ داٹی ضرور کریڈٹ تنیں گے ڈنکن ڈکسی دا مسودہ اتک ڈینس برے اور اوڑان خواست کے اقتدانا ردین کا دلیں والے چونکہ وہ ڈینس بری اتنا کارم تے تختہ ہے اور کل اندازہ وہ کارم والا براہوئی زبان نزیہ توجہ مس ہونا چکار مس را والا پدن کرے انارا کارے میں وہ ڈکشنریز جتا ہوئے چون نندا اس مالا انہا پروگرام سے دائی تے کرے چونکہ ڈینس بری براہوئی زبان سے ڈکشنریز ہم لکھانے اور وہ ڈکشنریز پاننگ مرے کو لغت تس پاننگ مرے کمتا ہے کہ وہ سرجم تفصیل کو انو سرجمی لفظات عید کرنگانے والا اونا سپین کتاب ناتے سے بشخ سیٹے اٹھے اسٹرکچر عید کرنگانے رابند عید کرنگانے براہوئی زبان نا والے 15 سال اس کا او تینتو دا مسودہ تحقیق والا او ڈنکن ڈکسی واپس کہ دادی خواننگ کرتن اور کنے وقت مل لیتا نہیں لہذا دادنی واپس علیستونا ڈنکن ڈکسی دا گڑا کہ کنا کتاب کسا سننگ کرتن کسا سوٹی تصحیح کرننگ کرتن انہوں ردین کا تلنگ کرتن تو دا کتاب شین کسل کپک اور میوزیم سے ہینڈ اوور کیکتے انہوں دوٹی اتتے دا ڈسکن دا سی سرا لیکن نمپانا کے ڈنکن ڈکسی راکارے میں کرے وقص آپ خواہشہ کہتے ہیں کتابت اور والا وہ اورتو انت مسک اور ڈاکٹر عبدالرحمن براہوئی نا کریڈیٹم پولنگانے دا اڑم بیدس اسی سوال اس پہم ودی مرک دا کنا اختراع دا کنا مفروضے اسے پوچھ کنو کہ دن توف کہ ڈینس بری راکارے میں کرے نے ارادو ڈکشنری سے کارم کرے نے ڈکشنری براہوئی زبان چاپ کرے نے اور دا کارم تو ہمو ٹھیم کرے نے راٹھیم ڈنکن ڈکسی نا مسودہ اور ندوائے نانے تو دن توف کہ ڈینس بری اینو ندورم بر اونا لفظات الکاک او تینو 4 سال تخاتے والے اوڑا کارم کرتا لیکن ارٹمی کو پہلو دادے کہ وہ تینا کتابیں مونیس اور تینا کتاب چاپ پر دا سے مفروضہ سے یقیناً دا ٹرادہ مننگ کے دا کنا خام خیالی مننگ کے دا ناپوئی مننگ کے والے ایسے حقیقت ازدادے کہ بنانا خیال ضرور کا ایک کہ ارا بنا تینے ڈکشنری سے اکارم کرنی گا ٹھی اگر پین سنگت تا سو دے ڈکشنری سے تک تو پائے کہ دادی نظرہ نمگی درفتہ نوٹ اور دانا ردین کا تیمر لنک کرتا نوٹ اور پدی واپس تکتے لیکن نا دورٹ 1935 اونا جندنا ڈکشنری شینک مرک مارکیٹ برک اور وہ باقاعدہ شینک مرک تو داٹھے اسے سوال ضرور رہے والے براہوئی زبان ڈینس برے ناراکارم کو افتیم گوجالے مفک بروکا ورا پینیت کے انشاءاللہ